بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات۔ مروچی 28 مارچ 2023 ءِ سال، روچ مروچی سے شنبے، نہ، نہ، روچ مروچی سے شنبے، 5 رمضان المبارک، 1444 ہجری انت۔ و رمضان المبارک ءِ 5 تاریخ بوت، ماشاءاللہ۔ یو، رمضان المبارک ءِ پنچ روچ بوتگ انت و اے ششمی روچ انت کہ ما روچگ ایں۔ و اللہ تبارک و تعالی کل مسلمانانی نصیب ءَ کہ اے رمضان المبارک کتا۔ چوناہا رمضان ءِ لفظی لغوی معنی رمز، رمز ءِ معنی بزاں سوچگ۔ چی ءَ سوچگ؟ گناہانی سوچگ۔ 11 ماہ کہ ما شما گناہ کٹتا، یا پہ زانت یا پہ نزانتی، بزاں دانستہ یا غیر دانستہ سطح، گڑا مئے گوں شمئے گناہ کسے اے ماہ ءِ توکا سوچگ باں، بلے ہردیں کہ ما و شما اے عہد بکنیں، پیمان بکنیں کہ ما و شما وتی گناہانی سوچگ ءِ واسطہ وتی وسیں جہدا کنیں، اللہ تبارک و تعالی ءِ حکماں منیں۔ جی ہو، ما جہد کنیں کہ دیوان ءِ توکا حدیث ہم بیاریں، دیوان ءِ توکا گپ و باوست ہم بہ بی، دیوان ءِ توکا شعر و شاعری ہم بہ بی، دیوان ءِ توکا شمارا چیزی دانک ہم ما بگوشیں۔ چونکہ محکمہ موسمیات ءِ کارگس ءِ ہالانی ردا مروچی بزاں 28 رمسا، بزاں روچ ماہ سال کہ 28 ءَ گوشگ بیتیں، مارچ ماہ ءِ یک نوکیں سسٹمے ما عرب زرا چہ پیداگیں۔ گڑا اے بیگہ ءِ وہدا ما کیچ ءِ حد و حبیلاں دشت، مند، تمپ، بلیدہ، زامران و ابید چریشی ءَ اورماڑہ ءِ حد و حبیل، پسنی و گوادر ءِ ہم حد و حبیل و جیونی ءِ ہم یا پیشکان ءِ ہم حد و حبیلاں گوں ترندیں گوات و گوں ترندیں ترونگلاں یا ترونگٹاں یا ژالاباریاں گوں سرزمین ءِ دلبندا ہور گواریتیں۔ و اے ہور سکیں خطرناکیں ہور گوشگ بنتیں۔ 242 تو رنگ کتا، من نزاناں تو گوش نہ دارے شما، نہ، جذباتی بی مردم گڑا۔ چوناہا رمضان ءِ، او چوناہا زکی روچا ما دیوان شما اوش نہ کتا، بلے زکی روچا ما کتا گران نہادی و سک سودائی بابت یک خاصیں پروگرامے۔ مئے پروگرام ءِ مقصد مول و مراد ہم ہمے بوتا کہ ما بائیکاٹ کنیں، بائیکاٹ کنیں، بائیکاٹ کنیں، چیا کنیں بائیکاٹ؟ بزاں کٹگے، کٹگے، ما نزوریں کٹگ۔ لازم نہ ما کٹگ بزوریں کہ کٹگ ءَ پروٹینز و مانیں، بلے گیشتریں پروٹینز نانے توکا مانیں۔ و ما زیا چہ بلکنا وتی لوگانے توکا کٹگ نہ برتا، سردا نہ برتا، نہ بریں، نہ بریں، انچکا نہ بی نہ بریں۔ پرچہ نہ بریں کہ ما گران نیادی و سک سودائی ءَ گندگا ایں۔ دانکہ ایشانی سر پر بہ بیتیں۔ اگاں پنچ و شش روچا اے ڈولیں کہ استیں، است و ہزگاریں مردم، سیریں مردم کٹگ کہ نہ زورنتے، آ بالکل آہانی ہونے توکا ہچ وڑیں کمی نہ اتیں۔ البتہ آہانی دگہ آؤکیں دگہ 24 روچاں، 26 روچاں یا 20 روچاں گڑا آہانی واسا اے کہ یک لابی، یک ما بگوشن کہ یک مافیا اے کہ جوڑ بوتا، فروٹ مافیا ما گوشن کہ ہما سیزنری فروٹ کاہنتے، رمضان آ اشاں لازم اشانا زورنتے، گڑا اشانا ما نزانیں۔ تئی گوں مزن ما گپ بجنیں۔ جی، جی واجہ، کئے چک کجا چے؟ رنگ بھی کتا گپ بھی نہ جنے۔ ما بگوشاں کہ وربل فوک ءِ بارا چیزے گوشاں کہ وربل فوک آرا تو انچیں درچکے گوشت کنے کہ آئی ءِ ساہگ سک مزن انت و آئی ءِ چپ و چاگردا اے بہر ءِ کسان کسانیں باز تہرانی وجود دارنت و ما وتی ہمک روچیگیں گپاں تامدار کنگ ءِ ہاترا یا تامدار کنگ ءِ واستا وش زیملیں لبزانی کسان کسانیں لڑ کاراں و بنداں، چو کہ ما چہ یکے ہما دپا چہ ہردیں کہ گپے چانپاں، بزاں آئی ءِ گپا داراں، وتی گپا دیما کاراں، گڑا آئی ءَ را گوشاں، گپ تئی دپا شہد و شکر بات۔ و پدا ما وتی گپا بنداتا کناں یا چوش گوشاں کہ پہل کن، من تئی دپ ءِ گپ پروشت۔ جی ہو۔ ہمے پیما بدیں گپے یکے کسے ءَ را گوشیت یا بدیں گپے یکے ءَ را اگر بگوشیت، گڑا آ پسہ ءَ گوشیت کہ تئی دپ کوہی ءَ سک بات، تئی دپ کوہ ءَ سک بات۔ و اے پیمیں بازیں گپ مئے ہمک روچیگیں زند ءِ بہر انت و ما وتی نند و نیاد و مجلس و دیواناں گوشین اش، بلے چرے درستاں ابید دعا ءَ را گوں مئے زندگی ءَ مزنیں رشتگے ہست، مزنیں رشتہ و ہمبندی یے ہست انت۔ دعا بزاں راجانی وربل یا فوکلور، فوکلور ءِ نام ءَ سستگیں بہرے۔ و اے بابت ءَ کمکے ما گپ جنیں۔ و چوناہا دعا ءِ دو جاور بوت کننت، بزاں نیک دعاہی و بد دعاہی۔ نیک دعاہی و بد دعاہی ءِ گپانی شیرکن کنگ و تامدار کنگی لہتیں گپ چو اے ڈولا ہاں، لہتیں ہبر چو اے ڈولا ہاں کہ نیک دعاہی انت۔ تو منا سارتیں کنڈے ءَ آپ داتگ، اللہ تئی دل ءَ سارت کنات و ترا گرمیں گواتے مہ لگات۔ پر برچاتے، اللہ ءِ رحمتانی بہرمند باتے، چہ روچ ءَ روژناتر باتے، جہان ءِ وشی نصیب ءَ باتنت، ہچ وڑیں گم مگنداتے، ہدا ترا آباد کنات، وشیانی ساچان ءَ منگیراں باتے، جمبر تئی سرا ساہیل باتنت و تئی بلاہ و گرانیاں بزوراتاں، یا تئی بلاہ و گرانی منی گوشاں باتاں۔ وتی بالی دور و نوبتاں، وتی بالی دور و نوبتاں بروداتے، یا وتی بابی ءِ بانزلاں ساہگا بروداتے، منی بددعا پہ تو شیر و شکر باتاں، پنچ وہد ءِ نماز و مسیت قسمتا بات۔ عرش ءِ واجہ ترا گنجانی گنجاں بدیات، اللہ ترا ہما گنجاں بدنت کہ بے رنج انت۔ امروز ءِ بہشتا باتے یا بوپ و گالیاں باتے، واجہ ہزر ءِ عمرت ببات یا تاں جہان ہست، ہست باتے، ہپت پشتا سبز و آباد باتے، سکی و سوری مگنداتے۔ ہمے حسابا بددعائیاں کہ پیشوکیں ما باتے پہ دنتانانی چنڈگا۔ انچو کہ تو مئے دل ءَ را سیاہ کتگ، تئی دل ہم سیاہ بات۔ باز جاگہا سیاہ ءِ جاگہا ٹونگ ہم گوشاں کہ تو منی دل ہم سک ٹونگ کتا۔ بوپس کہ وابا پاد میاہاتے، چونا بددعا سکیں حرابیں چیزے، نیک دعا مردما را وش بی، بلے 242 ءَ ضد کتا، من نزاناں کہ شما دیوانا گوش دارے یا کہ ندارے۔ اگر شما 242 دیوانا گوش دارگا ئے، گڑا دیوان یک بنگپے بیتیں، دیوان یک راہبندے بیتیں، دیوان پہ وتی راہبندا کار کنتیں، ہما بنگپ و ہما سرحالاں گوش بدارے، رندا پدا موہ موقع بدیے، نوں ٹیلیفون بکنے، گڑا شما ٹیلیفون ہوار کنگ با۔ امید کہ شما بہت سرپد بوتے۔ چونکہ زمانگا ہور نہ بوتا، ہور و باران نہ بوتا، سرزمین دلبندا ہور کہ نہ بوتا، گڑا قحط سالی بوتگاں۔ قحط سالی کہ بوتگاں، یقیناً مردم دل تپرکہ بوتگاں، مردم پریشان بوتگاں، چاتانی آپ شتگاں، مردمارا آپ نہ بوتا پہ ورگا۔ حالانکہ اگاں ما بچاراں کہ زمین سے حصہ تری ایں، یک حصہ ہے سرزمین ایں۔ پدا ہم ہمے سرزمین ءِ سرا زند گوازینوکیں مردم یا ہما جانور ہستاں، ہما جاندار ہستاں کہ اودا زند گوازینگا ہاں، اے جاندار و اے جانور کہ زند گوازینگا ہاں، آہانی بنکی چیز آپ ایں۔ بچا بنیادی یا بنکی چیز آپ و گوات انت۔ آپ و گوات کہ آ جاگہ نہ مانیت، اودا زندگی نہ مانیت۔ آپ کہ روتیں، قحط سالی کہ بیتیں، اورانی نہ بوگے سببا ہما اوزون سطح چی زمین کہ چست بی، گڑا اودا قحط سالی بیتیں۔ او اے سالی، اے رندی، اے بری، اللہ تبارک و تعالی خاصیں رحمت 5 و 6 سالیں کہ سرزمین کیچا، سرزمین مکرانا، مکران ڈویژنا گوارگا ہن، بلیدہ، زامران، کیچ، تمپ، مند، اورماڑا، پسنی، ہر چہار نیمگا ببیت، گڑا اودا سرزمین دلبندا اللہ تبارک و تعالی رحمتیں و زحمتیں ہور گوارگا ہن۔ بلے ما دعا کنیں گوں رب ذوالجلالہ کہ اللہ تبارک و تعالی رحمتیں ہوراں بگواریت اور مارا و شمارا ابرشان بکن، مارا شمارا وشدل بکن، مارا شمارا شات بکن۔ گوش داریں یک اوری پربندے، اوری پربندا چی رند پدا کائیں شمے ٹیلیفونا، منی گوہارکاں، منی براتکاں، منی ماتکاں، منی پتکاں۔ شما صبر بکنے، گڑا گوش داریں پربندا پدا کائیں گوں شما حال احوال بیں۔ او منی دوست و ہمبل و بیلی۔ او منی دوست و ہمبل و بیلی، تو منا یات کائے شپ ءِ نیما، تئی زہیر ماندار انت منا آسا، تئی زہیر ماندار انت منا آسا، تستگیں زرد و لہڑیں پاہاراں۔ چم منی ارسانی تہا گار انت، چم منی ارسانی تہا گار انت، او منی دوست و ہمبل و بیلی۔ وش نہ بیت بے تو ساہتے مارا، تو کجام ہلک و میتگاں رپتے؟ گوات تئی احوالاں نہ دنت مارا، روچ گوں استینی مجاں گار انت۔ لنجتگ، لنجتگ شپ و ماہکان بیگواہ، دل زہیر نال چو شانتلا زیدے، موسما بے ریاہیں کتگ ٹپیگ۔ ہور گواریت کہ نشتگ و گریواں، ہور گواریت کہ نشتگ و گریواں، کوش کشیت کہ من دلوں، من ہوں ہیسکاراں، و پہ منا شپ روچ ہر دو ہم رنگ انت، چم منی راہانی سرا درنگ انت، نشتگ و چاراں تو کدی کائے۔ نشتگ و چاراں تو کدی کائے، گار بنت رنج و اے گم ءِ دنیا، و گار بنت رنج و گم اے دنیا ءِ، من ترا امباز ءَ گراں لہڑیں، و بیا منی اندوہیں دل ءَ سہڑین، من تئی درد و سکی ءِ ہمراہ بوتگاں، گرانیں ساہتاں گون تو، من کجام وشی لوٹتگ چہ تو؟ من کجام وشی لوٹتگ چہ تو، بس یک بچکندے بینگیں لنٹاں، یک نگاہے گوں کدہیں چماں، اے منی مال و مڈی انت زند ء، نیست دگہ ہچ پیمیں تما گوں تو۔ او منی دوست و ہمبل و بیلی۔ مڑدار گوشداروکاں، مئے گوما ٹیلیفون جوڑتگ انت، ٹیلیفون کنگ لوٹ انت، مئے گوما جڑگ لوٹ انت، مئے گوما ہمراہداری کنگ لوٹ انت۔ بنداتی کال کہ مئے سنگینیں گہارے، ہار گل دشتی۔ وش نام ات، مہروانی برات، وش جوڑے، طبیعت وشی؟ شکر الحمدللہ۔ چون شمئے کرا ہور؟ ہر دن گندے ہور بی مردم تب ہم وش نود باں۔ بازیں مردم روچگاں گندن ترونگل بریچی، ہمے ترونگل و ترونگوٹاں چنن تو وراں کہر پدانکاں۔ آ نزاناں کہ ما روچگاں۔ گندے؟ جی برات، بالکل برات، مردم ترونگلانی گلا چہ بیال بھی بوت کت کن۔ ہاں، بلے ترونگل سختیں توری سرا لگی۔ اون ہم کن۔ جی برات، شمئے علاقہ ء نی من نزاناں، مئے علاقہ ء توکا موسم جمبر ٹیٹ گرندگائیں، زمین مشیتا پلکی وارینتگ انت۔ ماشاءاللہ۔ او امید کنوں کہ دیمترا یک شریں جوانیں ہورے مئے علاقہ ء تو بی۔ آئی ء ہمراہی ء منی گوہار کسیں سنگینیں گوہار ریڈیو ہم گوشدارگ ء او آئی ء ہمراہی ء آئی ء مات ہم گوشدارگ ء، آئی ء گوہار ہم گوشدارگ ء، آئی ء مردم ہم گوشدارگ ء۔ چون وشی بوگا ء، ہور ہم رچگا ء، ترمپانی آواز و ہاک ء وشیں بو، پدا آئی ء ہمراہی ء ریڈیو ء توار و سوت و زیملانی آواز گوں ہمراہ شمئے برات قدیر واحد ء گا۔ جی برات، باز وشی دیگا ایں، موسم مرچی انچو زبردست ایں، موسم وشی دی مردم لنٹانی سرا وشی بچکند بی برات، کہ تالان بی، موسم کہ وہدے جوان بی، ڈولدار بی، زیبا بی، بلے مئے جندے علاقہ توکا برات لہتے واقعی برات است انچو جمبرا چی ترساں، انچو گرندا چی ترساں، حدا چی بھی زیادہ۔ دوئیں دستاں وتی گوشا کناں، واجہ چوشیں ترس بھی شر نہیں، دعا بکناں اللہ درا کہ نیک و رحمتی ہور بی، نیک و رحمتی گرندے روت بی۔ جی، جی، بالکل صحیح گوشے، لک منتوار۔ آہگے گوما جڑگے، بلے یک نیک دعائے بکن۔ یک موسم سوتے اگر تو آہا، پلے کن۔ آخری تے منتوار۔ منتوار بیں، بالکل، ما ہم شمئے منتوار بیں کہ شما یک نیک دعائے بکنے، کہ بگو یا اللہ مرچی قدیری دیوانا لینا مبرات۔ جی، ماما برات، جی، نہ سمجھتا دگہ۔ تو گوشاں شر ہے؟ تو گوشے تے لین مرواتا۔ مرواتا، نک بسر۔ بالکل، بالکل، منی اما جان گوشتا، من آواز دیگہ کہ برات گوشے کہ ہمیں لین مرواتا، من ہمیں دعا کنا کہ لین زندے بر مرواتا، مرچی نا بے مرواتا۔ نا، آ وہداں برو انچے منا ہچ کار نہیں، مرچی ما شما مرو، ما گوش ما ہمترانے کہ زین نہ بوتگیں نا، مردم گوشے، ہما نشائی گندے پالا جو بھی، ما ہم پالا جو۔ روچ تی وش بات، اگر ترا موقع رسے نورکان بیزنجے موسمی سوتے پیتا نود شنزاں پا ماپراں لالے، بک شنزاں پا داسراں لالے، نند پا یو شاہی نامہ سلامت باتے، روچ تی وش بات، اے نیکی رحمت سرا پواری بشنزاتا۔ جی آمین۔ باز شمئے سرا ہوں ہور تور مائے شمئے گپا۔ جی ہاں، یک ٹیلیفونے گوما جڑتا کہ بار بار ہمارا رنگ کتا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جڑتے گوما؟ امل چہ وش کوشی پروما۔ امل چہ وش کوشیں پروما۔ چونیں پروما باریں جمبری ہور؟ سر سک ہور بوتا۔ ہور بوتا؟ کدی بوتا؟ سر گھنٹے بی۔ اچھا، گھنٹے بی۔ گڑا چے، ترونگل ہم رتکا؟ ترونگٹ؟ سر ترونگل نہ رتکا۔ اچھا، گڑا چونیں موسم سارتیں وشیں؟ تو روچگے اناں امل؟ سر ہمے جمبر وشیں۔ نہ، جمبر وشیں، بلے تو روچگے اناں؟ روچگ نہ ئے۔ سر من دپ پچ۔ پرچہ دپ پچ ئے؟ دپ بند کن نا، گڑا روچگ ببو۔ سحور ءَ پاد نیتکے؟ اچھا، کمکے نیم روچ بوتگے، نیم روچ ءَ تو چہ ٹیم ءَ پروشتہ روچگی؟ بیال بوتگے بلکہ؟ سر، 1 بجہ۔ 1 بجہ، ہاں، شر ہے، شر ہے، مسئلہ انت روچگی بی۔ مرچی 1 ءَ پروشتہ، باندا 2 ءَ پروشی، ہمے سبا آہاں کہ تو تا مغرب ءَ سر بے۔ امل تی لک منت وار آہگے گوما جوڑگے، دگہ چے گوشگ لوٹے؟ سر، منی فرمائش ہے بجاں۔ بجائینے، بگوشی من جائینے۔ بگوشی، بگوشی۔ سر، نورخان بیزنجو۔ نورخان بیزنجو۔ کجام سوت بی بی، کجام پربند بی بی؟ جی۔ سر، رئی جنداری، دلا داری۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ لک منتوار، آگے گوں ما ہمراہداری کنے، کسانیں زہگے یا گوگائیں زہگے ات، بلے پدا ہم جہدے کتا روچگ بوتا۔ او یقیناً گونڈوانی یک حب و واہگے کہ ما سحر ءِ وہدا یا سحور ءِ وہدا پاد بیائیں، گوں وتی مات ءِ، گوں وتی پت ءِ، گوں وتی براتانی، گوں وتی گوہارانی ہمراہی ءَ، ہمپتی ءَ، سحور بکنیں و دبوج ءِ وہدا دبوج ہم ببیں، دبوج ہم بکنیں و تراویانی وہدا تراوی ہم بوانیں، بلے گوں ما جڑت یک ٹیلیفونے ہوارے کنیں انور ہیرونکی ءَ۔ جی، وش اتکے انور جان۔ وش نام بات۔ اللہ اکبر۔ ہاں، گراندے چی؟ چی بوتا، چی بوتا؟ مشکی ءَ ترا ستائیں۔ پاد پروشت۔ اچھا، چار ٹانگ بوتے۔ You don't be, you don't be. ما باندا گار بوتو، چیزے پروشتا بلے۔ اللہ رحم بکن یار، تو پدرد بوتے، ما برال، تو گڑا چو زور ما داتے نا کرسی۔ تی وزن بڑھتا نا، دپ جے نا تو کہہ رہا۔ اگر تو دپ جے۔ ہاں، پرواہ نے، پرواہ نے۔ کرسی لانگ بوتا۔ چوش بھی، کسانے، کسانے واقعہ بنتے۔ او برال وتارا بہ پہریزے اور یہ چیز ہم بچارے کہ کرسی تی نزوریں، آئی ءَ تو یکدم کہ چو جھمبلینے، چو چامبیلے کنے، گڑا آئی بزاں پادگ للڑی تو کپی، و ترا ہم پروشی، و ترا ہم پروشی، پرچہ کہ تو ہما گمان ترا نہ بیتیں، بے گمانی آئی چیز بنتے۔ بلے چونے شمے کرا جمبر، چونے شمے کرا ہور باران؟ جی سر، جمبر ماشاءاللہ، ماشاءاللہ، مرچی موسم انچو وشیں تو انچو ساچانیں، ایشی وھدے کہ موسم وش بیت، ساچان بیت، و یک عجبیں لذتے وتی توکا کاری گونا۔ ہما کہ ہما یک انسانے یک تستگیں ارواحے، یک غمزدہ دلے گڑا ایوڑیں وھدے کہ ایوڑیں وشیں موسم گندی گڑا ہم انسان یک علایدہ دنیا، یک علایدہ گمانے توکا روت، انسان سک باز وشی محسوس بی۔ جی۔ و ما دعا کنت کہ پاکیں پروردگار ہر ہور کہ کیت نیک و رحمتیں ہور بہ پہ انسان، پہ دلوت و پہ سنگ و درچک و دارانی واسطہ نیک و رحمتیں ہور بہ بنت۔ جی آمین بات۔ باز جوانیں گپ اتاں، باز سمجھداریں گپ اتاں۔ انور جان، چہ ایرونکا چہ آہگے گوما جوڑگے گوں ہورے بابتا چندے دانگ گوشگے گوں دلے جہلانکا منت واراں۔ سلامت بات، ہر کس کہ منی آواز گوش دے تو میرے سلام سر باتاں، دعا کنے کہ ہچ چیز ما پوشی۔ سلامت بات سر۔ کرسی و پرشتہ۔ بہرحال چو ہم بیتیں، ایکسیڈنٹ بنتیں، ویل و حادثات ہم کاہنتیں۔ یک روچے ما چو یک دمکے ءَ پیداکاں گڑا چو ہمدا اسپیڈ بریکرے ہم ہست ات و اسپیڈ بریکر ءَ را من زرت و اسپیڈ بریکر کہ نرم نرم چو بوتاں، بریک کو تو سائیکل بالکل سلو بو، پرپٹ بالکل سلو بو، بلے یک ماتے گوں دو چکاں دو زہگاں پیداگیں ہمدا چہ گڑا یک چکے ءَ دور کو منی سائیکل ءِ دیما، ما ہم چار پاد بوتوں، کپتوں، بلے ہچ نہ بوت۔ آ گونڈو ءِ بزگے پونز پروشت منی سائیکل ءِ دیما ات، گڑا ہمے مات ءَ ہمے گوشت کہ من گوں گونڈو ءَ را ہرچی بوت من براں اسپتال ءَ۔ گوشی نا لالا، گونڈو ءِ وتی قصور انت، تئی قصور ہچ نہ انت کہ تئی راہ آہیں، ما اینگریں آئی ءَ اچانک ءَ دور کت ءُ توار اش کت ءُ پرپٹے زہگے بوت ءُ بس آئی بہت ءُ نصیب ہما بوت۔ بہرحال وتی چکاں بہ سنبھالے۔ اگاں شما روے، if you never reach then better late، ہچبر نہ رسگا چہ بہتر ہمیش انت کہ دیراں برس سر بو وتی لوگا، وتی جاگہ ءَ، وتی منزل ءَ او منزل ءَ۔ یک ٹیلیفونے گوما جوڑتا، چارنے کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی۔ سر، من رفیق چہ کٹانی زامران ءَ۔ رفیق جان، رفیق جان، تئی ٹیلیفون و لگتا، بلے تو وتی ریڈیو ءَ چہ کمکے دور بو، تنا وہد تک تو ریڈیو ءَ چہ دور بے، گڑا من دگہ ٹیلیفونے ہوار کنیں۔ دگہ ٹیلیفون ہم سست، بلے تو وتی ریڈیو ءَ چہ کہ دور بے، گڑا مئے آواز پدا ریفلیکٹ نہ بی نا۔ شما مئے دیریگیں گوشداروکے، شما مئے شریں گوشداروکے، شما مئے کسانکیں لالکے، شما گپ زوریں لالکے، شما مئے آواز ہم اشکنے۔ یقیناً پدا آ وڑا آواز صاف و سلہ بیتیں۔ چے گوشے تو؟ سر، شمئے آواز سک وش انت۔ چی آواز؟ ما ہمے گپ ءَ لاشی بجلی برو دل سک۔ نہ، نہ، ہچ نہ بی، ہچ نہ بی، ہچ نہ بی۔ رفیق جان، بری، بری بجلی شتگا، ما اچو نفس بند بیت، شتگی، شتگی، یار، جو سہا اے ٹویسٹ آں، اے زندگی ءِ ٹویسٹ آں۔ گندے اچانک پروگرام چلگا، چلگا، ترا وش بوگا، اچو اچانک بجلی روتے، اچانک بجلی روگا، لینانی روگا، تو انٹرپٹ بے۔ اے ٹویسٹ آں، اے وشی آں۔ ہمے وشی نہ وشی ترا درشان کنت۔ مئے کرا ما وا کوٹی ءِ توکا نشتگ، ادا لیٹ روکاں، اے سی چالو ایں، ما پروگرام آں گوش نہ گپاں۔ ساری ءَ جمری بوتا ہو، اور نہ بوتا۔ جی۔ چونیں موسمے کہ یاتا گونیں، زندگی کاگدے کہ واتا گونیں۔ بید تو دل وتی ماہگونا گنگتا کسا نداتا گونیں۔ لگے ترا؟ سرحال مرچی چیے؟ منی سرحال ہوریں، بارانیں۔ ہورے گے؟ آہاں۔ ہور ای سر سک وشیں ہوری بوتے، بلے ہرچ ہوری بی مارا یلہ دا۔ چون یا شما نزانی، ہرچی ہوری کن۔ چیرا بی، سبرا بی، پٹانی بازار تا نہ بی۔ پٹانی بازار تا نہ بی۔ ہاں، بازار نام کہ پٹھانی، آودا کجا ہور گواری؟ ادا پیش اچے ہور بوتا کہ سر زردہ بوتا اور ابن مزن چی انتش۔ ہاں، گڑا نام شمارا بدل کنگ لوٹی، نام نہ ساچی شمارا اے۔ سلامت باتے، وشدل باتے۔ لک منت وار، لک منت وار۔ آہگے گوما جوڑگے پٹھانی زامرانا چی رفیق، یک شریں طبی واہندیں و شریں گپ و تران کن دیوانان توکا بہر زوری، آئی حب و واہگ گوں ریڈیو آ ہستے۔ و ہمے دابا دگہ یک ٹیلیفونی گوما جوڑتا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ پنڈی لکا پاڑا چہ گپایاں۔ جی، صالح وفا، چون شمئے کرا موسم؟ مئے کرا موسم کوش گوات کشگا ایں، بلے جمری بلے تنکہ انگت ہور نہ بوتا۔ جمری بھی ہستیں، کوش بھی کشگا ایں، بلے ہور نہ بوتا۔ بالکل سر، شما موسم حالاں بدے بارے، تو تربت موسم چونے؟ جی، مئے کرا موسم ہاں چو جمری ایں، بلے محکمہ موسمیات کارگس حالانی ردا بیگہ ساعت 6 بجا مکران ءِ گیشتریں دمگاں گوں گواتا، گوں ہوراں، گوں جمراں، گوں گرنداں، گوں تواراں، گوں ژالہ باریاں، گوں ترونگلاں، گوں ترونگٹاں، درستاں کہر پدانکانی ہمراہی ءَ کیتیں گواریتیں۔ بلے اللہ رحمتیں ہور ہمے۔ اچھا، بالکل اللہ رحمتیں ہور بداں ہر کسا کہ چو تربت علاقہ بہ بی، چاہے مئے علاقہ بہ بی، اللہ سے رحمتیں ہور بداں، پرچا کہ زحمت مزن کہ اللہ تعالی بنداں کہ دعا کنگا کہ مارا رحمتیں ہورے بدے۔ گوشی ہور درست انسان واسطہ شریں کہ مال دولت درست پہ ہورا پہ بندوکاں، پرچا کہ آوانی گل بی کہ انچو کہ رحمتیں ہوری بہ بی۔ جی بالکل راست گوشے۔ چونے منی لالا بشیر احمد؟ بشیر ٹائٹ ہے، ترا ہر وقت سلام کا، من ہر وقت گوشی کہ قدیر مرچی پروگرام کنگا نے، مگو در روچ لائن نیست پروگرام کنگا نے۔ ہاں، ہاں، منی حالا نش بدے آؤ۔ دومی حمید چون ہیں، تو چون ہیں، لوگ لوگ مانے مردم چون ہیں شمے؟ درست جوڑاں، درست جوڑاں۔ حمید بھی زی منا گوشت کہ قدیر پروگرام نہ کہ پرچا کہ لائنانی وجہ کہ من بم ریڈو بیتا کہ پروگرام کنگا نہ قدیر صاحب۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ بجلی میں خراب بوتگاں۔ مرچی آواز صاف و سلہی شمے کرا پیدا کیں؟ بالکل سر، انچو صافیں من گوشاں، من تو دیم پہ دیما نشتگاں گپ تران کنگا آں۔ آہا، آہا، ہم آ روچ کجامیں سالے کہ چہ دورا سوالے، وفا ءِ حالے کہ من ننداں ہوشتاں روچ نہ روت شعرانی ہمک مئے گالے کہ بلے گال ہتکگاں شعرانی۔ بالکل سر، بالکل۔ او انشاءاللہ ما شما پدا ہور و تور بیں نندیں، ما تیاب، تیاب و نہ ایں، شمے کرا ہوریں، ہوریں لمبا نندیں، ہمودا یدارا سوار بیں، رویں شکار کنیں ماہیگے۔ انشاءاللہ کہ پکنک کنیں، تر و تاب کنیں، پدا یک نوکیں دابے، یک نوکیں روچے، یک نوکیں سالے، یک نوکیں مردمانی ہمراہی ءَ۔ اللہ زندگی بداں کہ چو کہ مارا باز وشیں گپے کو کہ تو کہ وہدے مئے کرا کئے کہ مئے استیں چم سرد باں کہ مارا استیں باز وشی بی۔ انشاءاللہ۔ او مارا تو وتی استیں ہمدرور لیکہ اے باز مزنیں استیں شان گپے پرچا کہ اللہ شمارا ہمے جاگہ بداں کہ شما مئے گونگے نابزانتاں بی وتی ہمسر کنے گوں۔ جی بالکل۔ یک سوتے مرچی اورے گے اگاں تو بگوشے گڑا چون وشیں۔ پدا ما ہنو شمے گوشانی ندرے سر، سوت استیں، تر و تاب یک سوتے استیں، اللہ بخش تمپی ءِ او غنی بیوس ءِ پربنداں۔ غنی بیوس ءِ پربنداں۔ اللہ بخش تمپی ءِ اورے سوتے ہو؟ کہ شتاں ماں گردش و سیلائے جائے، من دیستاں نشتگیں ماہ لقائے۔ اچھا، اے گوشی نیستیں یار۔ کجا خیر جان باکری استیں؟ خیر جان باکری۔ رسول بخش پنجگوری ءِ۔ رسول بخش پنجگوری کجام ءِ؟ اور اے گوارگو نودے شنزگا ماگل درکپی سیل و چارگا۔ آ، ہما چارن اے دپ کپت۔ اے ہم گوشی نیست ایں۔ اے نیست ایں، بلے دومی سسٹم ہست ایں۔ ما جہد کنیں کہ اور دگہ یک سوتے شمے گوشن ندر بکنیں، صالح وفا ہگی گوما جوڑگے۔ منتواراں سر۔ منتواراں، منتواراں۔ یقیناً ہور کہ گواری سرزمین دلبندا و مردمانی تب ہم وشنود باں، بلے دپ چی وہدا، مردم چی وارتیں، بٹ و ماش وارتیں۔ بٹ و ماش یقیناً وتی یک ذائقہ ء، وتی یک تام ء، وتی یک چاشنی و پیریں مردماں کماشاں یا بلک بباں یا پیرک بباں، آہانا پرچہ کہ دنتان مان نیستیں، آ بٹ و ماش ء را گیشتر پسند کناں و کسانیں گوگاہیں زہگانا ہم سک باز بٹ و ماش وش بیتیں۔ ما پدا یک پربندے چہ پد کائیں، چندے گوہریں دانکانی نیمگا دلگوش گوں پربندہ بکنیں۔ جمبراں بستا مروچی گرند و گرانی، بیا منی مالنج دل نو ایر نندانی، ننج دل نو ایر نندانی۔ جمبراں بستا یک انچیں مغنی گما اور یک کوہنیں سوتانی گما، کہ اوری سوتاں و عبدالستار یک توارے، باز وشیں توارے، باز زیباہیں توارے۔ نوں ما کائیں چندے گوہریں دانکانی نیمگا۔ بلکہ یک حدیثے نیمگا۔ واجہ ابو ہریرہ غفاری رضی اللہ تعالی عنہ بیان کنت کہ رمضان ماہ بنگیج بوتگ ات کہ یک روچے من رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ چہ اشکت کہ گوشگا ات کہ اگاں مردماں رمضان ءِ رحمت و برکتانی بابتا زانتکاری و سرپدی گندے بوبوتیں، گڑا آیاں ہمے واہش کتگ ات کہ سرجمیں سالا رمضان بوبوتیں۔ و اے حدیث امام بیہقی و واجہ ابن حذیفہ ءَ روایت کتگ ات۔ و گوشنت کہ ہچبر، ہچ وہدا راہ ءِ جست کنگا لج و شرم مکن و شہرت ہم مبو، اگاں ناں تو وتی منزلا چہ دستا ببا دیئے۔ زہری، پلینڈی، رد دیگ و الام کنگ علم، اے درہا کم شرپیں مردمانی کار انت و شرپ مندیں مردماں اینچو وہد کج انت کہ مردمانی ردیاں شوہاز بکن انت۔ سے مردم تئی گورا گپ کنگا بنا کنت۔ اے گپا گوش بدارے کہ سے مردم تئی گورا، 815، اے گپا گوش دار کہ سے مردم تئی گورا گپ کنگا بنا کنت۔ گندے، سے مردم تئی گورا گپ کنگا بنا کنت، آیانا مکن مکن۔ یکیں مات و پت، دومی کسانیں چک، سہمی گمجتیں انسان۔ پرچہ کہ اے وہدا آ گوں دلا گپ جنگا بنت۔ علم و زانش اے نہ انت کہ ہبر چنچو جہلانکی ئیگ انت، لبز چنچو مشکلین انت، بلکیں علم و زانش ایش انت کہ ہبر چنچو ہژدری انت، چنچو لازمی و ضروری انت و لبز چنچو سادہ انت۔ جی ہاں، ترا ہوار کنیں۔ 514، وش اتکے دیوانا۔ جی، کٹ کت۔ 03212551878 ءِ سرا شما گوما جڑت کت کنے۔ 598 تو گوما ہمراہداری کت کنے۔ منی نزا عبدالواحد بی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، عبدالواحد چہ بندرا چی۔ آہاں، گندے من چو زانت۔ عبدالواحد، چون شمے کرا موسم؟ جی سر، مئے کرا موسم جمری ایں، ساچان ایں، برساہیل وش ایں۔ باز وش ایں۔ و چونیں رمضان شمے چون گوزگا ایں؟ رمضان ماشاءاللہ وش ایں سر۔ پہ روچگی، پہ دپ پچی؟ پہ روچگی، پہ دپ پچی؟ جی۔ پہ روچگی گوزگا ایں، پہ دپ پچی گوزگا ایں؟ جی سر، دپ پچی۔ گڑا چون وش گوزگا ایں؟ گڑا رمضان گڑا وش گوزگا نہ ایں، دپ پچی ہراب ایں نا گڑا۔ جی سر، دپ پچی وش گوزگا۔ روچگی بیوار کا دپ پچی۔ بلے جہد بکنے روچگ بہ، روچگی تام چاشنی مزہ یک جوانیں چیزے۔ اے ٹیم کہ مغرب وہد بیتیں، مغرب، ہما بانگ ٹیم کہ بیتیں، اے آپ انچو تامداراں، آپ انچو رنگیلاں، آپ انچو رنگانی توکا بندوکاں کہ آئی توکا تو سبزیں، سہریں، زردیں، شونزیں، اسپیتیں رنگ گندے، بلے حقیقت ءَ آپ ءَ را رنگ نیستیں، آپ بے رنگ انت و بے بو انت، بلے پدا ہم بے تام نہ انت، تامدار انت۔ و اے آپ ءِ ذائقہ، اے آپ ءِ تام چون وش انت۔ جی ہو سر، جی۔ سجل صاحب نہ آرتا نہ ایتی متواری تی دلا وش انت۔ سک وش انت، سک وش انت۔ وشدل باتے، چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی سر، دعا ہمیش کہ من رمضان شریف ءِ وشی ءَ کسی واسطہ، کل مسلمان واسطہ وشی، وش دلی بگوزی۔ جی، جی۔ اے روچ وشی بگوزاتا۔ جی، جی، جی۔ من یک فرمائشی ہستیں، مسلم عملے ہمیں بی کہ ساچان نود جمبر بیا بیا۔ آہاں، ساچان نود جمبر بیا بیا، بلے مئے آپریٹر تتکا ڈنا اور چارگا، منا ادا اشتگی متا نہ گوں شمارا پٹگا۔ جی، ہاں، جاوید، او جاوید، جاوید تو کجا ہے؟ جاوید تو ہر جگہ ہے، بیا، بیا دیوان ءَ سنبھال، بیا وتی پینل ءَ سنبھال، دانکہ ہما گلیں گوشداروکانی فرمائش ہم پیلو سرجم بہ باں، چوش کناں شما اے زمانگ ءَ جاوید صالح۔ جاوید صالح شتا یقیناً اورا چارگا ہے، من زاناں منی آواز ءَ ہوش کنگا ہے، تو شر، اگر ہوش نہ کنگا ہے ہم گڑا بزن ما چی ہوشاں بندیگ کہ دوئیں سر میں گار انت۔ جی۔ اے وہدی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 43 منٹ بوتگاں، بلے مئے دیریگیں گلیں گوشداروکے کہ گندگ نہ بیت، ہاں، گندگ بوت۔ محمد بخش قومی، وش اتکے، وش اتکے محمد بخش قومی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمت اللہ، واجہ محمد بخش قومی چہ گومازیگا۔ جوڑے، جوڑے، ڈاکٹر۔ الحمدللہ، ما وش جوڑ برابر زرنگ۔ سلام بات کا، صالح جاوید ہمراہیا۔ جی، صالح جاوید ہم ٹیٹ وش برابر ہیں، بلے انو ہورے چارگے شمے نیمگا ہور رچگا ہیں نا؟ واجہ میں کرا ہور شر بیتا۔ شر بیتا، ہلاس بیتا نہیں۔ او، انی انگر رچگا ہیں، یا کہ شیپ و آپ دو بیتا۔ اچھا، شمور اگا ہیں، ترونگل بوتا ہیں نا؟ ترونگل نہ بیتا ہے، لیکن شمور کا یعنی شر، شر یعنی وہ بیتا، یعنی شیپ و یہ دو آپا۔ جاوید ہور ہیں ڈرنا تھا میں کرا۔ ترمپ ء، مئے کرا نوکی ترمپ ء جاوید گوشی من ترمپ ء سیل ء شتگوں، پمیشکا ما ادا نہ بوتگوں، بلے اودا گوشی گومازیگ ء شر گورتگے و شر نو شمورگا ایں اودا۔ او شر گورتگے، انگا گوارگا ایں، تنکا شنزگا ایں۔ انگا شنزگا ایں، انگا گوارگا ایں۔ ہاں۔ اور یقیناً ادا کیت ہم سر بی، بلے آ بلاہیں سسٹم بیگہ 6 بجہ محکمہ موسمیات گوشی سر بیتیں کہ گوات و گوں ترونگلاں ہور گواریت۔ بلے خیر، گمان پیسرا بنت، برے برے رند بنت، اے استاں، نوں ہما گوات ء تیزی ء توکا کیت ایں۔ چون سما بوگا ایں؟ ریڈیو توار، ریڈیو پروگرام شمارا چون لگگا انت؟ اوہو، تئی آواز شت محمد بخش قومی۔ ما بگوشاں کہ یک پربندے نیمگا رویں، چون ایں جاوید؟ ہاں۔ یا شما کلوہ ہم وانیں، دیوان ء براہ جوڑ کنیں گوں ساتھ ساتھ آئی ہمراہی ء۔ مارا یات کنگ ء انت آرگل دشتی، آرگل دشتی تئی ٹیلیفون ہم لگتگ ء تو کلوہ ہم راہی کتگ، تو گوشے کہ بے سار کتگ مارا تئی درداں زہیرانی، تاہیداں کتگ کار نے ملا و پکیرانی۔ منا پیر و پکیر دوستاں، وتی ڈیھ ء غریب دوستاں، چمدار مدامی تو چانیگاں امیرانی۔ واہ، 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 زبردست، زبردست۔ گوہر باز جہلانکیں شاعری یے۔ بے سار کتگ مارا تئی درداں زہیرانی۔ بے سار کتگ مارا تئی درداں زہیرانی، تاہید کتگ کار نئے ملا و پکیرانی۔ تاہیداں کتگ کار نئے ملا و پکیرانی۔ منا پیر و پکیر دوستاں، وتی ڈیھ و گریب دوستاں، چمدار مدامی تو چانیگاں امیرانی۔ بے سار کتگ مارا تئی درداں زہیرانی۔ باز وش، منا سک دوست بو۔ اے ڈولیں شاعری باز وشیں کہ اے شاعری گوں حقیقت ء بندوک باں۔ بچار چون وش گوشتگی جاوید کہ یک رندے پدا من گوشگ لوٹیں۔ بے سار کتگ مارا تئی درداں زہیرانی۔ بے سار کتگ مارا تئی درداں زہیرانی، تاہیداں کتگ کار نئے ملا و پکیرانی۔ منا پیر و پکیر دوستاں، وتی ڈیھ ء غریب دوستاں، چمدار مدامی تو چانیگاں امیرانی۔ گوشی امیر ء کچک بہ بات ئے، بلے غریب ء چک مہ بات ئے۔ جی ہو، اے راستیں ہبرے، بلے ما گندیں کہ یقیناً چمدار و چانیگ انت، ہر وہدا ہمے غریبیں۔ آہا، آہا، 308 تہنو ایوک ببو، گڑا گپ بی وشیا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، منی واجل کئے چہ کجا چی جڑتگے؟ سر، ما حیدر۔ حیدر چون ئے تو ڈاڈے؟ اما واجہ بالکل برابر انت، تئی دعا بی بس۔ اللہ ترا وش و جوڑ و دراہ و سلامت بکن، چون گوزگا ئے ماشاءاللہ رمضان۔ من گوشتا پنچیں بزاں شش انت۔ ماشاءاللہ تیزی ء روگا نہ؟ کہاں نا؟ ما حساب نہ داریں۔ منی نئے، منی گوہاری ء دیم داتا، اے گوہاری ء منی دیم داتا۔ من سک دوست، من زانے من اے چیز دوست بی بی نا، من دل گوشی آئی را سجے روچا دیما کن، پوٹو بی بی، من دل گوشی آئی سجے روچا دیما کن بچارے۔ منی کمی ہمیشیں۔ آہاں۔ من چیزی کہ دوست بی ما شما آئی دوست گشتانا لازم بوانا۔ بالکل سر۔ ہاں، دلا لگ گا نا لہتیں چیز۔ دل آہانا دوست داری۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ اللہ۔ جی، جی، چون گوزگے رمضان شمے؟ بس جی، ماشاءاللہ، دو شش رمضان تو کجا ہے؟ ہاں، دو شش نا، ما حیران، ما گوشتا پنچیں۔ ہاں۔ گوشتا سے دو انتے۔ ایسا دو شش۔ جی، موسم چو وش ات، دارے کہ انچو روگا، ما سرپد نہ، ہچ اچھا، اچھا، سرپد نہ۔ تئی ذمہ واری چی انت؟ ابوجے وہدا تو چی پکوڑا پچے؟ اگاں نا تو چاہ بنائینے، تو ورگاں ہڈ کنے، اگاں نا تو دبوجے ساز سامان شربتے، شیرے، لیمبوے، یا نیوگ و پروٹ۔ ارے، گڑا تو چو مکتے نا۔ ما تو زانے، ما وت پدا پکوڑا پچی، منی پدا پکوڑا ہن تو زانے چی چی ما مان کنی، ما ہر چیزش مان کنی۔ جی۔ ہر چیز مرادشیں، ما ہر چیز مرادشیں، بچہ مردے جو زیمہ قصہ جانا، گوشی مردے روت حیدر علی، کہ دکانے کشی، گوشی تئی کرا شکر ہا، گوشی شکر نے دگہ ہرچی ہا۔ گوشی گڑا تئی کرا واد ہا، گوشی واد نے دگہ ہرچی ہا۔ پدا جست کن گڑا تئی کرا دان ہست، گوشی دان نیست دگہ ہرچی ہا۔ گوشی گڑا تئی کرا شریں تو بگوش تئی کرا مسالہ ہست نے، گوشی مسالہ نیست دگہ ہرچی ہا۔ گوشی دلگوش کن، کینگی، کینگی دلگوش کن۔ ہستا یا بادشاہے، است یا بادشاہ ء، گڑا بادشاہ ء را ہست ء جنکے، نہ روچ ء دیتگ، نہ ماہ ء دیتگ ء، آ انچیں شررنگ و انچیں جلوہ ناکے ات۔ گڑا بادشاہ ء گوشت کہ ما ہما مردم ء زوراں کہ آ 100 درسد عقل ء ہدابند بہ بی۔ گڑا وتی رعیت ء را کالے کت کہ اعلانے کت کہ ہر کس کہ 100 درسد عقل داری، انچو کہ منی جنک داری، گڑا آئی ء را وتی جنک ء لائق کناں، جنک ء سانگی دیاں۔ گڑا ایشاں پٹ ء چار ات ء کسے نہ دیت، گڑا بادشاہ ء سپاہی ء پولیس اتکاں۔ بادشاہ ء را پسہ دات کہ ادا 98 درسد عقل مندے ہستیں، بلے 2 درسدے نیست۔ گوشے مجبوراً ہمیشی ء بیار ناکام ء۔ گڑا اے ہارگ بی آئی ء کرا۔ حیدر علی چکا زاڑے، ما قصہ سرجم کنا۔ چک ء توکا پدا گون کپت گوں۔ حیدر علی تو قصہ دلگوش کن، کپودراں بدے چکانیا۔ گڑا کہ ہمے وڑ بو نا قصہ، قصہ ہمے وڑ بو کہ نوں وہد ہم گڈی سیمسرا سر بوگ ء انت، حیدر ء چک گریوگا کپودرے لوٹگ ء۔ گڑا ما کجا رستگ اتاں؟ ہاں۔ گڑا ہمے مرد کیت ایں، 98 درسد ء مان۔ گوشی، ہاں، بارے تو بگوش کہ واقعی ترا 98 درسد عقل مان؟ تو عقل مندی ئے؟ انچیں بودناکیں مردمے ئے؟ گوشی، جی ہاں واجہ، من 98 درسد بودناک آں۔ گوشی، گڑا بیان کن وتی بودناکیاں۔ گوشی، واجہ، ما اگاں وتی بودناکیں بیان بکنی، اے تئی وہد ہم روتیں، منی ہم وہد روتیں، مردمانی ہم وہد روتیں، بہتر ہمیشی منا تو دوئیناں جست بکن کہ آ دوئیں نیست منا، آ کجام آں؟ گوشی، دلگوش کن کینگی، کینگی دکاندار ء را گوشی۔ گڑا ہیر۔ گوشی، شریں بگوش تئی اولی نابودی کجام ایں؟ گوشی، من سکیں، تئی اولی ہرابی چی ایں؟ گوشی، منی اولی ہرابی ایش ایں کہ من سکیں نابودی و کم عقلی و بے عقلی آں۔ گوشی، اے ترا کلام ات بگی۔ تو نابود و کم عقلی و بے عقلی ئے؟ گوشی، گڑا دومی؟ گوشی، دومی ایش ایں کہ دنیا ہرچی بگوشی، ہرچ گپے بگوشی، منا بہ منارینی، من بلے آئی ء منگ ء ہچ رنگ ء تیار نہ آں۔ نوں بادشاہ گو برو ترا کلام بجاں، وتی جنک ء ترا کجا دیاں۔ نوں گپے مقصد ایش ایں، آئی ء کینگی ء را سمجھائینت کہ کینگی تو شے منی دکان ء دگہ ہرچی است ایں، واقعی تو دکان پر ایں، بلے ما ہر چیزے کہ من جستا کناں، آ چیز تئی کرا نیست آں۔ 514 تئی ٹیلیفون ء ہوار کناں، چاراں کہ چہ کجا چی گوما جوڑتگ ئے۔ جی السلام علیکم، ٹیلیفون سست جتا بیت۔ او اے وڑ ہم بیت ایں، برے برے چونکہ موسم وش ایں، موسم ہمراہی ء گوں شما گپ ہم وش ایں، بے سار کتگ مارا۔ بے سار کتگ مارا۔ بے سار کتگ مارا تئی درداں زہیرانی، تاہیراں کتگ کار نئے ملا و پکیرانی، منا پیر و پکیراں، منا پیر و پکیر دوستاں، وتی ڈیہہ ء گریب دوستاں، چمدار مدامی تو چانیگاں امیرانی۔ باز وشیں مصرعے اگاں ہر گل تو اے پر بستا، منا باز دوست بوت و ایشی ء را دیما بہ بر۔ اے باز وشیں سنچے، باز وشیں شاعری یے، باز جوانیں لائقیں شاعری یے۔ اور جہد بکنے اے رنگیں شاعری کہ شما کنے، گڑا اے ما بگوشاں کہ بلکنا آمد انت، آورد نہ۔ جی۔ عرفان ناز چہ دور چہ پنجگور گوشیں کہ ہائے قدیر جان، حال کن چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابر، دیوان ترا دوست بوگا ایں، مراگش ترا دوست بوگا ایں، موسم ء وڑا ترا دوست بوگا ایں، وتی مٹ تو شے وتیں تو مرچی مئے کرا سک وشیں ہورے بوتا و سرجمیں گوشداروکانا سلام اور شمارا مبارک بہ بی، گوشداروکانا تئی سلام سر بوتا۔ گل ناز چہ تربتا چہ گوما ہمراہداری کنگیں دیوانا دوست دارا گوشدارگیں دیوان باز وشی درشان کنگیں کہ دیوان منا دوست بوگا ایں۔ رمضان ترا مراد بات، جی ترا ہم مراد بات، برات گوشگیں سلام تو، سلام ٹو آل، یک لوٹے تنویر نظر، تنویر نظر بی بی سک وشیں۔ تنویر نظر کجام نوکیں پربندے نا؟ چون وش گوشتگے۔ تو کائے کدی تربتا ما چاراں تئی صورتا۔ جی ہاں، اے دگہ پربندے۔ جی، جی۔ حال کن یکی گوشگیں حال کن۔ حال بالکل وشیں، حال ہور ایگیں۔ ہور کہ گواریت درچکانی تاکے نہ سریت۔ او، نوں ہمے دابا دگہ لہتیں کلوہ ہم آوار کنیں۔ مارا یات کنگے مریم چہ دشت ڈڈے ءَ چہ۔ مریم تو دیریں گار بوتگے۔ مریم، بی بی مریم، مریم حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ مات ءِ نام بوتا۔ او یقیناً مریم نامیں مردم ما بلوچ راجمان ءِ توکا سک زورگ بیتیں۔ او مریم باز وشیں نامے۔ مریم بلک ہم باں، مریم گوار ہم باں، مریم مات ہم باں، مریم باز جوانیں نام انت۔ و ڈڈے ءَ چہ دیوان ءَ دوست دارگ ءَ گوش دارگ ءَ گوشے کہ سلام ءَ سر بکن کلیں گوش داروکاں۔ فرمائشی ہستیں نور خان بزنجو ءِ توارا سونگی، پدا گوشیں سونگی۔ مہزیب مہر، مہزیب چہ گورکوپ ءَ چہ۔ مہزیب، تئی شناختی کارڈ بنتہ اناں؟ اگاں نہ بنتہ وتی شناختی کارڈ ءَ بہ بنائیں۔ مہزیب مہر گورکوپی چہ گورکوپ ءَ چہ گوشیں کہ چونیں مہروانیں قدیر واحد، مراگش گوں تئی شوکیں آواز ءَ ڈولداریں۔ مئے کرا جمبر ءَ بستہ، کم کم ءَ گرندگا انت ہم و دعائیں گوں ہداوند ءَ کہ نیکیں ہورے بگواریت اور مارا بدنت و سلام بدے ایاز حسرت ءَ، انور بلوچ ءَ، شاری بلوچ ءَ، سوت تنویر نظر ءَ۔ تنویر نظر ءِ دو پرمائش بوتگ، یقیناً تنویر نظر ءَ دور نہ داریں، گڑا تو کائے کدی تربت ءَ؟ آہا، اے پربند نیست ایں۔ ہائے، ہائے، ہائے۔ ہرچی کہ منا دوست بی، ترا دوست نہ بی، من نزاناں چیا پرچے اے ڈول بیتیں۔ مرچی تئی تب، منی تب گوں بالکل رانگ سائیڈ ءَ شتا، من تو بالکل ہما گروکیں وڑا کش و کش۔ خیر، چو ہم بیتے۔ جی۔ گوشیں سلام، من احسان اللہ آسکانی ءَ چہ دیوان ءَ دوست دارگ گوش دارگ ءَ لک منتوار۔ و ہمے دابا مارا یات کنگا انت، گوشگا انت کہ من آدم بلوچ چہ جمک ءَ چہ سر تو چون ئے؟ بالکل آدم وش جوڑ برابراں، ہور ءِ موسم ءَ یقیناً ہور کہ گواریت، زمین وش بی۔ و ہور ءِ اسد برکت دہانی تئی لک منتوار، اسد برکت دہانی، تئی نام ءَ یک شعرے گڑا ہوار بکنیں یا مکنیں؟ نادراہاں منی دراہی دروگے۔ چے گوشی؟ نادراہاں منی دراہی دروگے۔ نوں گوں تو، نوں گوں زندا مئے سلاہی دروگے۔ نادراہاں منی دراہی دروگے، نوں گوں زندا مئے سلاہی دروگے۔ مارا نادین ئے ودار پرمائے، تئی آہگ تئی دراہی دروگے۔ مچکدگ ستکگ مرادانی منی، مچکدگ ستکگ مرادانی منی، ہمبراں رنگے گواہی دروگے۔ او تو منی زورا بچکاس گوں منا، منی گاری تباہی دروگے۔ شہر کلمانٹاں بشانگ بستگ، شہر کلمانٹاں بشانگ بستگ، گوں تو مئے سور و نکاہی دروگے۔ و مرگ شنگینی تئی بالاد ءَ مراد، مرگ شنگینی تئی بالاد ءَ مراد، گوں جانلا مہر ءِ دگاہی دروگے۔ کاگدے بس نوشتہ کناں بے وفا ءِ سرا۔ کاگدے بس نوشتہ کناں بے وفا ءِ سرا۔ کاگدے بس نوشتہ کناں بے وفا ءِ سرا، دل مدامی نہ اوشتیت درد ءِ چار راہ ءِ سرا۔ کاگدے نوشتہ کناں بے وفا ءِ سرا، دل مدامی نہ اوشتی درد ءِ چار راہ ءِ سرا۔ الما روچیا درکیت بالاد ءَ روت، ہچ بھروسہ مکن جند ءِ ساہ ءِ سرا۔ عاشقیں من نیاں، شاعریں مردمے، گال چندے گوشاں مہلکا ءِ سرا۔ واہ، زبردست، آر گل دشتی۔ یقیناً موسم ءَ کارے اگاں ہور کہ گواری، موسم شیشگ بایدیں مہ بیتیں، ہور کہ گواری، ہور ءِ ترمپ ہما ہاپ کہ رچگا بیتیں، ہچو شیشگ نما بیتیں، شیشگ ءِ ردا گندگ بیتیں، چم راہیگ باں، دل وداریگ بیت۔ تو نیاہے گڑا ما پریشان باں، تو گوشے تو منا دوست ندارے دلا، من گوشاں من پہ تو شنک و ہیرات باں۔ ندر پہ تئی ناما کئے گوشگا ایں؟ گلناز چہ تربتا۔ گلناز باز وش، زبردست آہگے گوما جڑگے۔ بلے نوں ما ہمے گپا گوشیں، ہمے ہبرا گوشیں کہ اللہ شمارا مجتی دراہ و سلامت بکنا۔ او چندے نیک دعائی انگت تک ما شمارا دیگ لوٹیں کہ نیک دعائی سکیں جوانیں چیزے۔ او اللہ ترا ہما گنجاں بدنت کہ بے رنج انت و امروز بہشتا باتے۔ بوپ و گالیاں باتے۔ و ہمے حسابا ہپت پشتا سبز و آباد باتے، سکی و سوری مگنداتے، عثمان غنی ءِ دولت ءَ ہدا ترا بدنت و مدام ہمے روچاں باتے، مدام گل و گنگلاں باتے، مادگ و میشانی واہند باتے، ہدا ءِ محتاج مکن، ہدا کسی ترا محتاج مکنات۔ یا ہدا کسی ترا محتاج مکنا، ہدا کسی چیرگی مکنات۔ ہدا ہر کسی مشکلاں آسان کنات۔ گوں ہمے گپ و گالاں، گوں ہمے نیک دعائیاں لوٹیں چہ شما چہ اجازت۔ انشاءاللہ کہ زندگ بیں، گوں نوکیں دیوانے ءَ گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ و گوں شما ہم دیوان و ہم تران بیں۔ اے گال انت، کئے؟ گشکوری، نہ، نہ۔ علی عاقل گشردانی ءِ، علی عاقل گشردانی ءِ کہ سن 2007 ءَ یا 8 ءَ گوں ما ہمتران بوتا، مئے گوں ما سنگت بوتا، گڑا آئی ءِ گال بوتگ کہ انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں، گوں شما ہمتران بیں۔ مجتی دراہ سلامت باتے، دائم شات و گل و گنگلا باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ تہا چوڑیں گم گریٹی مگنداتے، انشاءاللہ کہ زندگ بیں، بانداتگیں دیوانا گندگ بیں۔ اللہ ءِ باہوٹ باتے۔